بستی ماڑھا میں ظالم جاگیردار نے غریبوں پر زندگی اجیرن کر دی۔ غریبوں کا مال اور ان کی زمین ہتھیانے کے چکر میں غریب کسانوں کو اپنے ڈیرے پر لے جا کر ان پر تشدد کر کے جھوٹا مقدمہ بھی درج کرا دیا۔ آئے روز غریب خاندان کو قتل کی دھمکیاں دیتے ہیں، اسلحہ سے لیس افراد کے ہمراہ ان کو ڈرانے پہنچ جاتے ہیں۔ سلطان سکھانی نامی جاگیردار کے خلاف مظلوم خاندان نے احتجاج کرتے ہوئے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار سے اپیل کی ہے کہ انہیں انصاف فراہم کیا جائے اور ظالم شخص کے خلاف کارروائی کی جائے۔ اس حوالے سے مزید جانتے ہیں عبدالشکور لاشاری سے۔ جی، میں عبدالشکور لاشاری اور ایں وقت میں وستی ماڑھا دے وچ موجود ہاں، جیڑھا کہ موضع پنج گرائیں دے وچ موجود ہے۔ ایں ٹائم میݙے نال خاندان، ہک ݙکھی خاندان موجود ہے، جیندے اتے کل ہک جاگیردار نے، سلطان سکھاݨی ناں دے بندے نے ہک ظلم برپا کیتے۔ او ایں کیتے کہ انہاں دے گھر دے وچ آ کنے انہاں دے مال مویشی کھلݨ پئے ڳئن اور انہاں دے اتے وجہ عناد کیا ہے کہ اے ہن اصل دے اتے سندھ دے رہݨ والے اور عرصہ 15، 16 سال کنے اتھاں مقیم ہن اور اپݨی محنت مزدوری کر کنے اپݨی روزی کماندن، لیکن انہاں اوں جاگیردار نے انہاں دے اتے ظلم کیتا ہوئے، آئے روز انہاں دے تشدد کریندن۔ کل دے ݙینہوار انہاں کوں اتھاں آن کے تشدد کیتے اور انہاں دا مال کھلݨ پئے ڳئن۔ انہیں واویلا کیتے، رڑے پٹن۔ اوں توں بعد انہیں کوں تریں بندیاں کوں چا کنے اپݨے ڈیرے دے اتے گھن کنے اپݨی عدالت لائی اے اور اتھاں انہیں دے اتے تشدد کیتے۔ بعد اچ ہک چوری دا ڈرامہ رچا کنے 15 تے کال کر کنے ریتڑہ تھانہ پولیس کوں اطلاع ݙتی ہے۔ ریتڑہ تھانہ پولیس موقع تے آئی ہے اور انہیں بندیاں کوں چا ڳئی ہے، لیکن اتھاں حقائق جلے معلوم تھین ریتڑہ پولیس کوں، انہیں انہیں بندیاں کوں ریلیز کر ݙتے، چھوڑ ݙتے۔ لیکن ولا اوں توں بعد گزری رات اڄ ݙینہہ کوں او اسلحے سمیت انہیں دے گھر دے ایݙے اوݙوں پھرݨ اور انہیں کوں دھمکیاں ݙیوݨ، اغوا دا ولا انہیں کوں اٹھاوݨ دا مطلب پروگرام، اس قسم دا دھمکیاں آمیز فون تک وی کیتے اور اپݨے بندے وی پٹھیندے کھڑن کہ تساں اتھوں نکل ونڄو یا اتھوں اپݨی زمین چھوڑ ونڄو، حالانکہ انہیں لوکاں نے اتھاں زمین گھدی ہوئی ہے، اپݨا کاروبار، اپݨی محنت مزدوری کریندن۔ تے انہیں دا آکھݨ اے کہ اساݙی وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار کنے اپیل ہے اور ڈی پی او ڈیرہ غازی خان، اے ایس پی تونسہ میر روحیل صاحب کنے اے استدعا ہے کہ ساکوں انصاف ݙتا ونڄے۔ ایں ٹائم میݙے نال موجود ہن، مزید انہیں کنے پچھدے ہیں۔ جی سئیں، کیا آکھسو؟ سئیں، اساں اپݨے گھر ٻیٹھے ہوں، سلطان سکھاݨی آ ڳئے، او اساں ݙے منجھ کھلݨ لڳئے۔ تاں اساں کوں وݙیری نکتا جو ہے، او منجھ کوں اے چھوڑ تاں وݙیری کوں لتاں مکاں مار، اساں آپ ڳیاسے تے درکدے بھڄدے۔ انہیں دا سدے پنج پتروں ابے دا، ابے دا ناں سئیں کمال دین ہے۔ او اساں کوں سئیں ترے بندے کوں چیندے، کٹیندے، مریندے، اساں کوں اپݨا ڈیرے تے گھن ڳئے۔ او ڈیرے تے ولا اساں کوں کیا آکھݨ لڳئے، تساں کوں کوہساں، کٹیساں، مریساں، ڳٹو وچ سٹ، دریا وچ سٹیساں۔ اساں کوں سئیں پولیس کوں فون کیتی ہے، آ میں چوریاں، چور نپین۔ پولیس صاحب جو آ ڳئے، تھاݨیدار صاحب ہا، بھاویں جون ہا، او اساں کوں بے گناہ کر چھوڑ ݙتی ہے۔ ہݨ سئیں تریجھی کل نہ پرسوں دا واقعہ ہے، مہربانی کرے او وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ عثمان خان بزدار، ٻیا ڈی پی او صاحب کوں اطلاع ملیا ونڄے تاں اساں غریب دا عدالت تھی وی، انصاف تھی ملے۔ اماں کیا آکھسو، کیا تھئے، کون ہن، کیا معاملہ ہے؟ اماں، میݙے گھر آیا ہے سلطان سکھاݨی، او گھر میں گھر نال بھرائیں نال آیا ہے، یکا وستی انہیں دا ہے، اساں مسافر بندہ ہوں۔ آیا ہے میݙا منجھ کھولݨ۔ ماں اتھوں آ، منجھ کھولݨ نہ ݙیساں۔ میں کوں تھپاں ماریا ہے۔ ماں ڈٹھی آں پچھے، بعد وچ میکوں لتاں ماریا، ماں بے ہوش تھی کھڑا ہاں۔ میݙے پتر کوں چا ڳئے۔ او اپݨا گھر تے اڑے کتھاں آلے کتھاں نہ ہے۔ ماں ہوش میں آیا، ماں تے میݙا پتر کتھاں ہے کہ او چا ڳئے۔ میݙا ہک بے ہوش تھی، میݙے نال کٹھے میݙا ستا ہے۔ ہݨ وی بندے کوں آہدے پئے ہن، ہݨ وی وے کریساں ایہا ڳالھ۔ ماں میݙا ایہا تکلیف، ایہا مصیبت ایہا ہے۔ Ibn Sina Public School registered. We are shaping the future. شہر کے مرکز میں بہترین خوبصورت تین منزلہ ذاتی عمارت، آسان پہنچ، وسیع پلے گراؤنڈ، کھلے ہوادار کلاس رومز، بجلی کی ترسیل کا مسلسل اور مستقل انتظام، نصابی و غیر نصابی سرگرمیاں، کلاس نہم، انگلش میڈیم و اردو میڈیم، جدید طریقہ تعلیم، انگلش میڈیم، ہاسٹل کی سہولت، بوائز اینڈ گرلز کے لیے علیحدہ علیحدہ کیمپسز۔ ایک بار وزٹ ضرور کریں، آپ یقیناً ابن سینا کا ہی انتخاب کریں گے۔ Ibn Sina Public Girls and Boys High School registered. نزد میزان بینک، وہوا روڈ، تونسہ شریف۔ For contact 03336411296 and 03341043434.